تمام تعريفون الله تبارڪ و تعاليٰ لاء. سلام ساٿيو، اڄ سائين جي ايم سيد جي سالگرهه جو ڏهاڙو آهي. اڄ فيسبوڪ تي ڪنهن دوست جي تحرير منهنجي نظرن کان گذري. هن سائين جي ايم سيد سان پنهنجي ملاقات جو سارو حال احوال لکيو. ان ۾ ڪجهه الفاظ ان لکيا، سچ ته انهن کي پڙهي ڪري اڄ به اهي لفظ اسان جي ضمير کي جهنجهوڙين ٿا پيا. هن لکيو، سائين جي ايم سيد کان جڏهن مان سنڌين جي حوالي سان سوال ڪيم ته سائين فرمايو ته سنڌين ته اڃا پنهنجي دوست ۽ دشمن کي به ناهي سڃاتو، ڏاڍو پڇتائيندا. سائين جي انهن لفظن کي پڙهي ڪري ائين لڳو ته ڄڻ سائينء اڄ جون جيڪي هن حالتون بيان ڪيون آهن. پر وڏي عرصي کان سنڌي قوم جي جيڪا آهي دوست ۽ دشمن جيڪا فرق واري قوت آهي يا شايد اها ئي رهي آهي جو سائين ان ٽائيم به اهي ڳالهيون ڪيون اڄ به اسان کي ائين محسوس ٿئي ٿو پيو ته سائين ڄڻ ته اهي ڳالهيون اڄ لاء ڪيون آهن. اڄ سائين جي ايم سيد جي سالگرهه جو ڏهاڙو آهي. سائين جي سالگرهه جي ڏهاڙي تي جيڪو آهي سائين جي فڪر کي، سائين جي شخصيت کي ڪروڙين سلام.